ڳجهارت سائين سهڻي ميهار ۾ اٿئي. جي. ڳجهارت جي چوي ته جتي اٺ ڪاٺ جا، اتي آئون ذات. چوي ٿي جتي اهي گورا توڏا جا ٺٺ، اتي آئون سا مٽي. بچي سائين. سائين جتي انهن نيشن جا رهيل، او اتي آئون راهي. بچي سائين بچي. سائين جتي انهن دوڪن جا. دوڪن، نيش، مستين جا اڏا اتي آئون مستوئي. بچي سائين اٺ ڪڏهن سسوي. واھ دا اڃا پڙهه. جتي اٺ ڪاٺ جا اتي آئون ذات. جتي اٺ ڪاٺ جا اتي آئون ذات. ها سائين. او جتي اهي روڏا، مهري، نيش، ڪا واٽ او اتي آئون لاسا لنگهي. ملئي واه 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 قربان واه واه قربان واه واه جلباڻي صاحب واه. جي بابا کوليو واه جو ڳجهارت سائين. ماري تو ويو. جي بابا. ها سائين ڳجهارت ڀلي مون چيو ته توکان نڪري ويندي پڳ کڻندي پر. جي بابا. تو سائين ڀڃي ڀورا ڀورا ڪري ڇڏيئي. ڀورا ڀورا ٿيندي استاد. ها سائين ڳجهارت هئي سر سهڻي ميهار مان. جي بابا. سائين جتي اٺ ڪاٺ جا اتي آئون ذات. جي. سائين اٺ جا به ڪي قسم هوندا آهن. جي استاد آهن نه. ها سائين اٺ جا قسم اٺ اٿئي تارو. جي. ڪاٺ جو اٿئي ڏڪ. جي. ذات اٿئي سولنگي. واه دا واه. جتي اٺ ڪاٺ جا اتي آئون ذات. چئي ٿي ته جتي نه اهي تارو ٿي ڏڪيا اتي ساهه لنگهي واه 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 ڀلي ڳالهه ڀلي ڳالهه ڀلي ڳالهه تمام ڀلي ڳالهه. واه جو ڳجهارت مارئي سائين. واه.